رحم اللہ من قرأ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صراط اللیل والنہار، ولی و حافظ و قائد و ناصر و دلیل و من الطاعات تسکنہ فیہا السلام۔ قبل اس دے کہ میں نوکری پاک شروع کراں، جیڑھے پچھاں ٻیٹھے ہو، نیاز مولا اڳاں کافی جگہ پئی ہے، اڳاں تشریف گھنو۔ خالق لم یزل تہاݙا قدم قدم تے ٹرایا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بانی مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات و سادات عظام واسطے، مرحومین ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ اللہم صل علی۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے، تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہیں میرا امام، مومن تے منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین، ونار للکافرین والمنافقین۔ بے شمار لعنت۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ کافی مجمع ہے، صلوات تہاݙی کم از کم صلوات آلیں تک پہنچے۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد صلوات۔ چمے ہتھ نورانی، بھیݨ دے عابد۔ بسم اللہ۔ بہت سوہݨے انداز نال قبلہ صاحب تہاکوں کردگار وفا دا مصائب سݨوا ڳئن۔ دل چاہندا ہے تھوڑے جہے ٹائم which اس مخدومہ دی اس شہزادی دی غربت سݨواواں، جیندے سوالاں سجاد کوں قبر اچ رت روائے۔ پڑھدا پیاں، چمے ہتھ نورانی بھیݨ دے عابد، ٻیٹھا بند رسن دے کھولے۔ منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے ہولے۔ بسم اللہ۔ ہولے ہولے سمجھیندے ہو نا؟ آہستہ آہستہ۔ آہستہ ڳالھ کرݨ دی وطن آلیو ترائے وجوہات ہن۔ پہلی وجہ، آہستہ ڳالھ او کریندا ہے جیڑھا منصب وی چھوٹا ہووے۔ سجاد امام بھرا ہے۔ ݙوجھی جہت آہستہ ڳالھ کرݨ دی، آہستہ ڳالھ او کریندا ہے جتھاں کوئی غیر ٻیٹھا ہووے۔ غیر ہی کوئی نہیں ٻیٹھا، سڄوں تے کھٻوں ماواں تے پھپھیاں ٻیٹھیاں۔ تریجھی تے آخری جہت آہستہ ڳالھ کرݨ دی، آہستہ ڳالھ او کریندا ہے جیڑھا ندامت دا شکار ہووے، جیڑھا شرمسار ہووے۔ شرمساری ݙسیں نا، جئیں قبر اچ رت روائس، چھوٹی بھیݨ دے سامݨے اچا کیوں نہیں الا سنڳا؟ سید آہدا نہ پیو کوں شام دے زخم ݙکھاویں، تے رکھیں ویر غریب دے اولے، اوئیں چولے نال پیا تیکوں سمینا، نہیں کفن غریب دے۔ اللہ مان بھئی، اللہ مان بھئی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر۔ اوئیں چولے نال پیا تیکوں سمینا، نہیں کفن غریب دے۔ الحمدللہ، مطمئن کھڑاں جو میݙی اپݨی اکھ دا وضو تھی ڳئے۔ ایں اوکھے دور اچ ہن شالا او آوی جیندے تلے مخدوماں دا رومال آوے۔ اے عزادار ہن یا عزاداراں دی اولاد ہے۔ اگر اجازت ݙیو، جنہاں ہائے نہیں کیتی، ہک ہور زاویہ، ہک ہور بند، میں ایں ویلے سید سجاد دی غربت دا سݨاواں۔ پڑھدا پیاں، ٻیٹھا دھوڑ پونجھیندے، ٻیٹھا دھوڑ پونجھیندے، چہرے توں چم بھیݨ دی سید پیشانی، تیکوں کفن سجاد پوا نہیں سنڳیا۔ رہساں قبر دے وچ ارمان۔ سید آہدا نت آہدی ہاویں، میکوں تس کھا ڳئی، تے ایہ ݙکھ قسمت وچ ہانی۔ اڄ تریجھا ݙینہہ میݙی بھیݨ معصومہ نوی ویر توں منگیا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ایں ویلے دا صدقہ تہاݙیاں اے کوکاں شام پہنچن، تہاݙے ویݨ بقیع پہنچن۔ جنہاں کوں سمجھ آئی ہے نا، انہاں ہائے کیتی ہے۔ جنہاں کوں نہیں آئی، میں سمجھا کے چا پڑھداں۔ بھرا ٻیٹھا آہدس، اڄ تریجھا ݙینہہ ہے، میݙی بھیݨ معصومہ نوھی ویر توں منگیا پاݨی۔ او میں صدق تھی ونڄاں۔ انہاں مغموم چہراں تے میں سوال کرینداں، انہاں لڑھدیاں وسدیاں اکھاں کول ہک ڳل پچھداں، جے پاݨی مل پووے ہا تاں آپ پیندی ہئی؟ جی، تہاݙی معرفت کوں سلام ہے۔ آپ نہیں پیندی، سجاد تیݙا طوق تپ ڳیا ہوسی۔ اللہ، سجاد تیݙیاں کݨیاں تپ ڳئیاں ہوسن۔ مکاݨی سیداں، تے ہنج میں تیݙی مخدومہ کول پن کے آیا کھڑاں۔ نیت کہیں تاں قضا نہ ہوسی۔ جملہ اوکھا ہے، اکھویندی تہاݙی محبت پئی ہے۔ علامہ ذوالفقار حیدر نقوی کراچی آلے ساہیوال اچ سطر پڑھی تے مجلس تمام ہو ڳئی۔ انہاں فرمایا، جݙاں 11 مہینہ بعد لتھے ہن نا طوق، چار سپاہی موقع تے کھڑے ہن۔ انہاں آکھیا، اساں کول ونڄ کے ݙٹھا تاں سجاد دے سینے تے گوشت کونا۔ جیڑھے سمجھ ڳئے ہو، ایں ویلے دا صدقہ تہاݙیاں کوکاں شام پہنچن۔ جوانیاں ماݨے، وجہ ہکو ہئی، جیڑھی پاݨی چھݨکیندی ہئی، او تھک کے سم ڳئی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جی میں نوکر ہاں سئیں۔ الحمدللہ۔ ہاں۔ رڄ کے مصائب سݨاوݨے۔ ایں ظالم آکھے، سجاد، میݙی طرفوں تیݙیاں قیداں آزاد ہن۔ ہتھ اڳاں کر، اے تیݙے زنجیر میں آپ لہاواں۔ کسے قیدی دی قید چھٹے، اوندی کوشش ہوندی ہے جو جلدی لاہون۔ ہوندی ہے نا بابا؟ اے پہلا قیدی ہے۔ ظالم آہدے، ہتھ اڳاں کر۔ سجاد پچھاں کیتن۔ آہدے، کتھاں لہویسیں؟ جامع مسجد دے در تے پیو دے سر دے سامݨے، زندان اچ پھپھیاں دے سامݨے۔ سید آہدے، نہ پھپھیاں دے سامݨے، نہ پیو دے سر دے سامݨے۔ اے سپاہی تیݙے کھڑن، انہاں کوں میݙے نال بھیڄ، میں وینداں بھیݨ معصومہ دی قبر تے۔ میں ہتھ اڳاں کرینداں، انہاں کوں آکھ لہا گھنسن، میں تاں اوندیاں ڳل آلیاں نہ لہاسن۔ اللہ مان بھئی، اللہ مان بھئی، اللہ مان۔ او تاں لہندیاں ݙیکھسی، جیندا سوال ہک ہوندا، سجاد، کوئی ݙینہہ ہوسی جݙاں تیݙے طوق لہسن۔ شبیر کے بدن میں جو خون رہ گیا، مل کے ہے کرو، وہ شام میں سجاد کی آنکھوں سے بہہ گیا۔ کݙہیں مٹی تے مٹ کے ٻہہ کے سوچو، کربلا کیا ہے، شام کیا ہے۔ میں ݙساں، جتنے سید ٻیٹھن، میں سید سݙوینداں۔ اساں سیداں دیاں نگاہواں وچ کربلا تے شام وچ جیڑھا فرق ہے، کربلا دے میدان وچ ساݙے جسماں دا خون تھئے، شام دے بازار ساݙی غیرت دا خون تھئے۔ جوانی عمر۔ مجمع ڈھیر ہے۔ صبح دی مجلس شروع تھئی ہے، تھک ونڄݨا بشریت دا تقاضا ہے، لیکن تھوڑے عزاداراں ہے کیتی۔ چلو، ہک ٻیا فرق ہے، ہے اوکھا۔ ہاں ہلی تاں ہے، پیاری نہ کریں۔ چوٹ لڳی، سید تے حسین دا چھوٹا جیہاں مداح خوان سمجھ کے میکوں معاف کریں۔ مارا کربلا اچ ہنے، جوانیاں ماݨے، مارا شام اچ ہی ہنے۔ رکھ میݙے سر تے قرآن، ایں مارݨ ماݨݨ اچ ہی بڑا فرق ہئی۔ کربلا دے میدان اچ بھیݨ دے سامݨے بھرا کوں مارن۔ جے مل کے ہے کرو، شام دے بازار بھرا دے سامݨے بھیݨاں کوں مارن۔ اللہ مان بھئی، اللہ مان بھئی۔ بسم اللہ۔ کربلا اچ بھیݨ دے سامݨے، ٻولو، بھرا کوں، شام دے بازار اچ بھرا دے سامݨے بھیݨاں کوں۔ اوکھا جیہاں ہک سوال ہے۔ اگر سوال اوکھا ہے نا، جواب وی اوکھا ہوسی۔ تساں منہ نال نہیں ݙیوݨا، میں تہاݙی اکھیں چ ݙیکھݨا چاہنداں۔ کربلا توں گھن کے شام تک انہاں ظالماں حسین دی کیڑھی دھی کوں زیادہ مارے؟ جی۔ ہائے۔ جیندی عمراں تھوڑی، ݙکھ ڈھیر۔ اے حسین دی قبر ہے، میݙے ݙوہائیں ہتھ ہن۔ ایں سطر تے ہک عزادار دا ایں بھرے مجمع چ خلوص نال ایویں ٹھڈا ساہ نکلا نا، میرا ایمان عقیدہ ہے، ثواب ٻیہل قبر تک پہنچ ویسی۔ بابا مرحوم پڑھدا رہندا، شیعو، حسین دی 4 سالاں دی دھی دئی اپݨا مقدر مارݨ آلے ظالم دے ہتھ وݙے ہن۔ جیڑھی جھا تے مریندا رہے، او جھا ٻہوں چھوٹی۔ اللہ مان بھئی، اللہ مان۔ ایں ویلے دا صدقہ، اے تہاݙی ہے، تہاݙیاں کوکاں شام پہنچن، تہاݙے ویݨ بقیع پہنچن، ختم بھئی۔ جی بسم اللہ، نوکر ہاں۔ مارݨ آلے دے ہتھ وݙے ہن۔ جیڑھی جھا تے مریندا رہے، او جھا ٻہوں چھوٹی ہے۔ اگر میں ڳل کر کے ٹر پواں نا، سارے سوچیسن، ذمہ وار ذاکر دا پتر ہئی، بزرگاں دی اولاد ہئی، سخت پڑھ کے لڳا ڳئے، کوئی دلیل ہی نسی ݙتی۔ معافی میں پہلے منگی ہئی، لیکن میں دلیل ݙینداں، کوئی ٻال رستے چ جھݨ پووے ہا، سید سجاد کوں مڑ کے ݙیکھݨ ہی نہیں ݙیندا۔ جے حسین دی دھی جھݨ پووے ہا، جے قدر کرو تاں میں سطر پڑھداں۔ دھی حسین دی رو کے پئی آہدی ہے، میں دوڑ تے اونٹوں سے کئی بار گری ہوں۔ بی بی آہدی ہے، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ مولا تہاݙیاں کوکاں قبول کرے۔ مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ کیڑھا جرم ہے حسین دی دھی دا؟ ٻچے دی فطرت ہے، اگر منہ تے مارو تاں کیا کریسی؟ ٻولو جی، ہتھ رکھسی۔ ایندے تاں ہتھ ہی رجھے ہوئے ہیں۔ تہاݙی سوہݨی ہے دی قسم ہے، بابا مرحوم پڑھدا رہندا، کربلا توں گھن کے شام تک جئیں جئیں ظالم حسین توں بدلہ گھنݨا ہا، اوں ہی معصوماں کوں مارے۔ صدقے جیندی عباس تے کوئی حسرت رہ ڳئی ہئی، اوں ہی معصوماں کوں مارے۔ ہائے، ختم۔ دھیان نہ ہووے نا مصائب والے پاسے، دھیان نہ ہووے، حسین دی قبر تے کھڑ کے زواراں کوں ہنج نہیں آندی۔ جیڑھے زوار ٻیٹھن، گواہی ݙیسن۔ او بسم اللہ۔ ݙوہیں میݙے بھرا ہن، انہاں دے انتظار اچ ہی میں کھڑا ہاں۔ بس اے آ ڳئن تاں میں ہک ویݨ چا کراں۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ تہاݙیاں حیاتیاں جنہاں دی حیات ہی حسینیت نال۔ بھائی مصطفیٰ، بھائی کامران، میں آکھیا دھیان نہ ہووے نا مصائب والے پاسے، حسین دی قبر تے کھڑ کے زواراں کوں ہنج نہیں آندی۔ جیڑھے ٻیٹھن نا شام دے زوار، رکھ انہاں دے سر تے قرآن، اے واحد حسین دی ایں زخمی دھی دی قبر ہے۔ زوار بساں توں لہندے ودے ہوندن تے سالار ہتھ دا اشارہ کر کے آہدن، زوارو، سامݨے رل موئی دی قبر۔ اتھائیں ماتم کریندن۔ بس ختم، دعائیں اتھائیں قبول تھیندین، گناہ اتھائیں معاف تھیندن۔ تھیندن نا بابا جی؟ پچھلے ساراں دا ایہو عقیدہ ہے۔ میں تیݙے واسطے دعا منگناں تے آمین آکھیں۔ میݙا اللہ، تیکوں غریب دی مجلس دا واسطہ۔ نہیں، نہیں۔ دعا قبول تاں تھیسی جو میں اوکھا واسطہ ݙیساں تے تساں سارے ہے کریسو۔ میݙا اللہ، تیکوں شبیر دی رت بھری ݙاڑھی دا واسطہ۔ ہݨ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، منگی ہوئی دعا ساقی عرش نال ٹکراݨی ہوسی۔ اے جتنے ٻیٹھن نا، غریب دی دھی دی غربت تے روندے ٻیٹھن۔ نت رووݨ دی شکل سارے بݨائی ٻیٹھن۔ انہاں دی اکھ بند نہ تھیوے جتنے تک شام نہ ونڄن۔ شام ونڄے، شالا اسے سال ونڄے، کلھا نہ ونڄے، انہاں کوں رلا کے ونڄے۔ غریب دی دھی دی قبر دے سڄے پاسوں چھوٹی جئی تختی ہے۔ ایں تختی تے ترے سطر ہن۔ انہاں سطراں اچ مظلومیت بند ہے۔ شالا میں سطراں سمجھا کے پڑھ گھناں تے تہاݙے صحن دل اچ لاہون۔ پتہ کیا لکھا کھڑا ہے؟ پہلی پہلی سطر تے لکھا کھڑا ہے، زوارو، میݙے بابے غریب دے ماتم دارو، میں وہ پرندہ ہوں جو آج تک آزاد نہیں ہوا۔ صدقے۔ ݙوجھی سطر تے لکھا کھڑے، وݙی قبر ݙیکھ کے وݙا نہ سمجھائے، 4 سالاں دی معصومہ دفن ہے۔ تریجھی سطر تے لکھا کھڑا ہے، 4 سالاں دی ہئی، ٻاہندی ہئی زندان دے در تے۔ کوئی بی بی پچھیا نا کیوں ٻیٹھی؟ تاں ہکو جواب ݙیندی ہئی، میں اجڑی دا بابا سفر ڳیا ہوئے۔ جیڑھے سمجھ ڳئے ہو۔ دروازے تے انتظار کریندی کریندی تھک کے سم ڳئی۔ میں سطراں چھوڑ ݙتیاں۔ اتھائیں ماتم آلا ہک ویݨ تے ممبر استال ویراں دے حوالے۔ اوندا بابا نہ آیا۔ آیا بابا؟ ٻولو۔ ہک دفعہ، پر مجسم نہ آیا، چھڑا سر آیا۔ جی بسم اللہ، جھولیاں پھیلاؤ نا، جھولیاں پھیلاؤ۔ میں ہک ماتم آلا ویݨ ہی کرݨے۔ جݙاں سر ملس نا، ایویں ترے ڳلاں کیتیاں۔ ایہو سمجھ ڳئے تاں ماتم آلے ویݨ دی سمجھ آسی۔ پہلی ڳل، بابا، بابا، ہک کربلا اچ گرمی ڈھیر ہئی، ݙوجھا بھا لا چھوڑیاں۔ ہائے۔ ݙوجھی ڳل، آہدی ہے، بابا، جݙاں تیکوں مریندے رہن، میں جس جوڳی ہم، میں چھڑویندی رہی ہاں۔ بابا، میݙے چھڑواوݨ آلے ݙو ہن، ہک دے ہتھ کٹیج ڳئے ہن، ٻئے دے ہتھ بنھیج ڳئے ہن۔ ہائے، صدقے، صدقے۔ تریجھی ڳل، آہدی ہے، بابا میݙو ݙیکھ، اکھاں حسین دیاں بند ہن۔ آہدی ہے، بابا بازار نہیں، میں کلھی ہاں۔ دھی پئی آہدی ہئی، میݙو ݙیکھ۔ ہݨ حسین اکھ کھولی، چوٹ لڳے تاں معاف کرے۔ آہدی ہے، بابا انصاف نال ݙس، اے رخسار کس واسطے ہوندن؟ حسین آہدے، چمݨ واسطے۔ آہدی ہے، تیں اتنا رڄ کے پیار نہیں کیتا جتنا انہاں ظلم کیتے۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ ہݨ تک جیویں سݨاوے میں کجھ نہیں آکھا۔ تے جیڑھا سوال حسین نے دھی تے کیتا نا، تے میری مخدومہ نے جواب ݙتا ہے۔ کہیں ماتمی عزادار مٹی تے مٹ کے ٻہہ کے ہائے نہ کیتی تے میݙا ہاں ݙکھسی۔ حسین آہدے، میݙی دھی، بابے کوں اتنا ݙس، اے رخسار تیݙے ݙکھدے تاں ہوسن۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، شروع شروع اچ ݙکھدے ہن۔ اللہ مان بھئی اللہ۔ کیڑھے پاسے ݙیکھاں، ساراں دا سانجھا نقصان۔ جی بسم اللہ جی۔ شروع شروع اچ ݙکھدے ہن۔ اے دیوار ہے نا ساݙی تہاݙی غیرت، ایں دیوار دے پچھے ویݨ پئے آندن۔ کیا ہے؟ ماء، بھیݨ، دھی۔ دھی امیر دی ہووے، دھی غریب دی ہووے، ساوری حویلی دور ہووے یا نزدیک، مولا تہاݙا ماتم قبول کرے۔ پیو بھاویں نہ ٹر سنڳدا ہووے، کہیں شریف دی دھی ساوری حویلی چ اوکھی ہوسی، پیو گھنݨ ویسی، ذہن گھن ونڄ شام۔ غریب دھی کوں ٻیٹھا آہدے، معصومہ، میں تیکوں گھنݨ آیاں۔ تیݙے شہر اچ نئیں آ سنڳدی، میں معافی منگدی ہاں بابا، چا دھی نوں کر دعا چھوڑیں۔ ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا ہے قضا بابا۔ نہیں وے نہیں، میں پہلے آکھا ہئی، میں مکاݨی سید ہاں، میں تیݙی ہنج پن کے آیاں، نیت کیا ہے تاں قضا نہ ہوسی۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، میں سید سݙوینداں تے میݙی چھوٹی اولاد ہے۔ حسین آہدے، میݙی دھی بابے نال جو نئیں ڄلدی، سمدی تاں میݙے سینے تے ہیں۔ آہدی ہے، بابا نہ روا، اتنے تئیں میں سمدی ہم جتنے تئیں تیݙا سینہ خالی ہئی۔ سید آہدے، ہݨ کیوں نہ سمدی آ؟ میں سݨیا اپݨے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ میں دھی جو ہاں ایں واسطے تیں نہیں چھوڑی میݙی جھار۔ اللہ مان، اللہ مان۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ وت سارے سر دا ماتم کرو۔ میں سݨیا اپݨے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ میں دھی جو ہاں، سمجھو نا، دھی پئی آہدی ہس، ایں واسطے تیں نہیں چھوڑی میݙی جھار۔ ایں ویلے دا صدقہ، تہاݙیاں کوکاں شام پہنچن، تہاݙے ویݨ بقیع پہنچن۔ انصاف نال ݙسائے، حسین دی 4 سالاں دی دھی کوں ڈھیر ماݨ کیندے تے ہئی؟ جی ٻولو چاچے۔ خیماں دے در تے کھڑ کے ݙیہدی رہی۔ اوندا چاچا، ٻولو۔ حسین آہدے، میݙے نال ڄل۔ آہدی ہے، بابا منتاں نہ کر، تیݙی قسم ہے، کربلا توں گھن کے شام تک میں اوکھی آئی ہاں۔ حسین آہدے، ٻئے ٻال وی ہن، توں کیویں اوکھی آئی ہیں؟ آہدی ہے، بابا تیݙی قسم ہے، رسی دے ݙو سرے ہن، ہک اونٹ دے زانو نال آ، ݙوجھا تیݙی دھی دے ڳل نال آ۔ آہدی ہے، بابا اٹھ ٹریندے ہن، میݙا ساہ گھٹیج ویندا۔ آہدی ہے، بابا اٹھ ٹریندے ہن۔ صدقے، صدقے، صدقے۔ بابا میں اوکھی آئی ہاں، میں اتھائیں سمݨا ہے۔ بھتریجیاں کون ہوندیاں ہن؟ ٻولو۔ دھیاں۔ میں ٹر ونڄݨا ہے، تیں وت تیکر لاوݨا ہے، ویݨ اتنا اوکھا ہے۔ حسین آہدے، میݙے نال ڄل، میݙے سینے تے اصغر ہے۔ اتھ چاچا جو کلھا ستا پئے۔ آہدی ہے، بابا منتاں نہ کر، جے سچ پچھدا ہیں، میں چاچے تے ہی ناراض ہاں۔ میں چاچے دی وجہ توں کربلا نہ ویندی۔ حسین آہدے، کیوں نہ ویندی؟ آہدی ہے، بابا جݙاں چاچا مل پووی، میݙے سلام ݙیویں، اوکوں آکھیں، زخمی کناں آلی دھی پئی آہدی ہاوی آ، توں خیمے ول کے نہیں آیا، میں شام اچ ول کے نہ آساں۔ بابا چاچے کوں آکھے میں کھڑی رہی ہاں۔ او بابا چاچے کوں آکھے توں جو نہیں آیا۔